إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله تعالى وتبارك في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب زدني علما والحقنا بالصالحين واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا آمين يا رب العالمين اب زس دنيا حس موبر يستاي بروٹ چھئی تور تئی کٹ شنواو اب زس دنیا حس موبر یستئی بروٹ چھئی تور تئی کٹ شنواو نشکور شربت برنئی یستئی یس کر گنگل سی کر کراو نشکور شربت برنئی یستئی یس کر گنگل سی کر کراو ووق یسوتئی لونک تہردئی وندس کر ہیس اوشت تمتا پہلوانو ہاو پنن مردی دم دم پرسا اسم اللہ کیچن مالی قبر چھئی پوئزن شیرے کیچن مالی قبر چھئی سیاچا کیہ گئی صاحبو چانے ویرے کیہ گئی زیرے ایک گمراہ حمد و ثنا تعریف و تمہید تعریف و تقدیس تسخال کی کائنات کن تسخال کی ارض و سماوات کن تسخال کی لیل و نہارس کن یمس اللہ تعالیٰ سنس دست قدرت اندر سان زندگانی ہند نفع و نقصان خیر و شر حیات و ممات اس اللہ تعالیٰ تم سات یل کائنات بنانا اس بنو رب کائناتن اس اللہ تعالیٰ تم سات آس بی ایک لٹ یل سجیم تس کائنات بنجرات اندر کر تبدیل ذات پاک حضرت اللہ جل شان مختصر حمد پتہ سن درود و سلام
درود رحمت درود برکات حضرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم مختصر حمد و سنت درود و سلام پت معزز سامعین کرام مے کر سورہ الکہف زائے مبارک تلاوت یم چھ تم آئے مبارک یم دین اسلام کے حوالہ گوڈنیت ریٹ رسول رحمت سمن تو یم گوڈنیت سوج عرش مجید کاغن تو یمے زائے مبارک ان گوڈنیت جبریل امین اور یمن آئے مبارکن من یمی چیزک تذکر اور تمنی پیٹ کر بھی کیا منٹ یہ گزارو معاشرک حالات وچت سوسائٹی وچت پنی بستی حالات وچت کوڑت نیچی وچت دنیا حالات جبر تو ظلم وچت یل تنگ آئی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پدرائی پنی بستی ترویت نزدیک نوک گاری ہراس اندر پناہ گاری ہراس من جل پناہ نوک گاری ہراس من پناہ نیون نیون یم چیزن یم امس پیغمبر صلی اللہ علیہ وسلم رخت سفر گونڈ سامان گونڈ یوس امت چا خاتون مین یم کیا منٹ آسن پنن ماجن کن پنن کوڑن کن زی یم معاشرہ سندر پنن پانچ بیسج کمزور زانن اکثر کچھ دائی بوزن دبن ہے اگر زن ایسیا لگہار تلی ایسیا ایسیا پیغمبر تیمی زنیو مز اکثر مثال چھ مرد دیون یلی زن ایسیا مضبوط جسامت تھاون واجن دین اسلام استخاز استحت تلی یہاں یمن مز کی پیغمبر یلی احمد بن حنبل رحمت اللہ علیہ سے سوال گو تم دبک اگرچہ پیغمبر آئین خاتون وندر مگر سوال کرن والا پیغمبر زائی خاتون اگرچہ رسول آئین خاتون وندر مگر سوال کرن والا رسول زائی پنن ماجن اویل احمد بن حنبل رحمت اللہ علیہ کشوز بوزن امی زائی کور گر ایسیس گسن مبارکس مبارک دن پت ایسیس ونن اے کور لبن والا چوسنی مبارک کیاج کی کوڑی مول ایس امی آئی کرام احمد بن حنبل رحمت اللہ علیہ کس بوزن ایس امی زائی کور آخ ایسیس کرن مبارک مبارکس سوچ سوچ ایسیس ونن چاہا لبت کور اچھے مبارک کیاج مبارک کیاج کرمیت کوڑی وول ایس امی آئی کرام اکرا بسم ربک الذی خلق اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق غاری ہرا سندر یل تشریف نیو یمتش موج غاری ہرا سندر خبر ہنی ور محمد رسول اللہ مگر یل بھی آئے مبارک آئے یل جبریل آئے مبارک ہت یل آئے مبارک بوزت پڑ رسول رحمت صلی اللہ علیہ وسلم اور ام پت یم بامرے یم بامرے یلی من گوڈک لٹا ون اقرا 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 یمو کو عذر پیش بوچھس نو پڑھ مت لکھمت بوچھس نو دنیا طور کوس استاد اس نش گومت مگر اس س یوس عظمت رسول رحمسن کیا جی ون یس یت ستن بچن دستار بندی ون گس یمن کھمار بندی مگر یمن ستن بچن تہ استاد یس یمن استاد ی استاد ہے کی وینت دپی یہ حال چھ میون کمال مے کر یمن بچن پر محنت امس بچی ہند مول ہے کی وینت یہ حال چھ میان کوڑی ہند کمال یم کوڑی مزگام سندر یت بہارون مگر رسول رحمت سم تھو استاد نش پاک عرش وے لاگن دنیا اس مز گسن کہ ونن امس حج یس فہم فراست یہ چھ سان خاندار من میجم یس فہم فراست یہ چھ سان استادن دسمت یس فہم فراست یہ چھ سان قبول کس عالمن دسمت ام سند استاد اس پانے ذات پاک حضرت اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اور ام پتیل گھر وے بامرے یور چائے گاری ہرا سندر بیسد محمد بن عبداللہ مگر یل ربن تاج پوشی کرس دستار بندی کرس اور درائی واپس محمد الرسول یہ تو چھ خدا سن کمال یل کوسی بدلاونس پیٹھ چھ یون وری واد چھس نہ لگن
رت واد چھس نہ لگن دوہ واد چھس نہ لگن اخ چوہ چھ لگن یور ژائی مکن ہند رمب رچھن وول اور درائی کائنات کی امام بنت محمد رسول اللہ یور ژائی خدیجہ سن خاندار اور درائی عالم خاندار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور درائی ہمت دس پنہ گھر وائن میانو ماجو بنو پن خاندار ہمت دن یہ دین اسلام اصول اگر سن گھر واجن آ سا کیا ون دس دپی ما اور مت گس گاڑی ہراسن سن خاندار خاندار دن مت گس کھپتن پڑنے اور ہون نہ سن خاندار خاندار دپان اور ڈرین سن خاندار دپان خاندار حالات خراب نہ دن فجرس ان تو نس دن عشاس یل رسول اللہ سم گاڑی ہرام آئے اور اگرچہ نبوت سیندار اس محمد رسول اللہ مگر یہ نبوت یم سات بامبرے ات سنبھالن وول امت خاتون عائشہ رضی اللہ تعالی خدیجہ رضی اللہ تعالی دس میان سرتاج سن حض کری رسو پروردگار میان سرتاج سن حض کری رسو پروردگار نہ حض سے یتیمن ہن بور سارن وول سی منڈن تو مسکینن ہن بور سالن وول سی غریبن واتن وول سے چکر یا رسو پروردگار برحال ون یل رشت گو کس رشت رسول رحمت سمس تو خطیجہ الکبری رضی اللہ تعالی یل رشت گو رسول اللہ سمس ماج ہند شکمس اندر تو باب صبن یم دنیا تشریف ماج ہند شکمس اندر تولد سپد ام پت گئی تھی حالات پود رچھن پیو سوزن ام پت گو تیت حالات موج درائے دنیا اندر پتر دراو دنیا اندر ام پتہ چن کا بڑی باپ دراو دنیا اندر پترس نے چھ بس کی کفالت کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدیجہ الکبرا ایمز خاندار کرمت آخوز گزرومت بیس نش ڈائیورس روٹمت زکا اتھ تام سپدمت یہ رئیس الخاتون یہ رئیس الخاتون میانو ماجو بنو تم زنو پن پان کم ہمت تہ دین اسلام خون بچھومت وطن اندر دین اسلام یہ وت چھو تہ پن خون ست سمجمت دین اسلام چہ وت چھو تہ پن جان نشاور کورمت مگر میانو ماجو تہ چھو پن تواریخ مشم اوے چھ تہ پٹھ ونکن ظالم سوار اوے چھ تہ پٹھ ونکن ماشر بور کھاڑن تہ کرو سماج تبت تہ برباد مگر تہ چھو نہ پن تواریخ پتہ آئے رئیس الخاتون خدیجہ الکبرا رضی اللہ تعالی ام دو پنس غلامس دنس غلاما ملک شام چھ نین مال کن یت چھ کان غریب لڑکا یس س تلی ہن ام پتن مال کن تمس دمو پرسنٹیج یہ گو ساڑن ساڑن ات وچھ نبر کئی مکہ المکرمہ سندر اکی جو اس خزرن ہن بڑ بار پڑ یت تم خزر اس ہکھناون اتھی وچھن لک جمع دن بایا موزور ٹھارنہ یہ کھا اس موزور اس گھن تمس دم بہت کی تم مزبت مال دس یہ لڑکا مگر یتیم نس مول نس موج کم گھن اہن کم کر سون رمب بازی رچھن سون رمب بازی رچھن اور گیس فرمس گوبریا کم کر خطیجہ الکبرا سن غلام سن کم کر دن کرس تر پونس کیا کر تر پونس کیا کر اوے اس موزور نی موزور دن وزن گھس نصیحت کر گوبریا یہ پونس کر دے رتن کار موزور دنو یوت بڑ تعجب کی دس موزور موزور دس یہ پونس کر دے رتن کار استعمال رسول رحمت سمو فرموس موزور کر دن اہن کر فرمس گھا یہ مے مالکن خدیجہ الکبرا مے مالکن خدیجہ الکبرا ام سند مال نیون کن ملک شام ملک شام ملک شام یل گو اور ام پتہ فرم ات کیا دن اخس پن پان پلران اتھ موزور پہ بیس پتر سندس عیالس لاگ ملک شام گو مال آو کن اور یل واپس آو واریہ اس مالس دن نفع پروردگارن خطیجہ الکبرا گنے رائے اند کردار
یہ گژھن میانہ کول تھانی یاد نکاح وزن یل نکھوک آسی یون تلاش لڑکس مز گژھن گنہ دینی کردار ژھانڈچ کوشش دینی کردار ژھانڈچ کوشش کرن امس گنے رائے ام یل دوہ لوگ رسول اللہ سن تذکر کرن امس ون یچ ایک پنہ دوبنہ شکا تیار امس یتیمس ست کر ہوئی نکاح دوبن بچس تیار مگر سکت گس تیار مچ ز نکاح کرمت سچ انہور بچ سجی ورش سچ پنس ور دوبنس کرو ٹرائی یل رسول اللہ سن خدمت اندر یہ کاتھ وات یل رسول اللہ سن خدمت اندر یہ کاتھ وات تم فرمو مین سرپرس ست کرو کات کات گئی تائی کات گئی تائی نکاح آو کرن نکاح آو کرن مگر یاد گس تھا یم دین اسلام کی جذب خاطر خاتون کس گس مددگار بن پنس خاندار یہ سوری مال یہ کور نشاب رسول رحمت سندن پائے مبارکن تل مکہ المکرمہ سندر گئی تیت حالات مکہ بستی پہ تراون شیبی بی طالبس من پیو ترین ورین پناہ نین رسول رحمت سمس یہ گھر واجی اسس یہ پہ شیبی بی طالبس من بیمار یہ اس پلیمس اسود حال خاندان سندر یہ اس پلیمس نعمتن پہ یہ اس پلیمس رتس ماحول سندر امس یل خاندر پتے غربت پہاڑ پی شیبی بی طالب سندر ترین ورین چھ رسول رحمت سمس حالا چھو پائی کیت رات کت اگر کانسی دال کھنڈ گچھا کھورن تل سوس آب سندر ترائیت ام پتوس یہای دال کھنڈ چشن شیبی بی طالب مز واپس یلی وٹ یہ امتش خاتون گئی بیمار بیمار ستی انا للہ و انا الیہ ام پچ گرہ سندر کوڑی ام پچ گرہ سندر کوڑی گرہ سمچ کوڑی ام پچ ام سات ترین کوڑن رخ ستی کرمت رسول رحمت من زیٹ کور چھ زینب یہ چھ پنیس گارہ سندر رکایا یہ چھ پنیس گارہ سندر کلسوم یہ چھ پنیس گارہ سندر ایم پا چھ زمال پتر گارہ سندر کور لگ مال سادنی مال لگ کور سادنی ایک دو پس صحبت ان کی بارو یا رسول اسم یل تو ممبر پاک سائی چھو کھسن آج چھ توہنین پشاک از باسن آز زنتیش آز کچنی کا آثار زنتیش آز بان صاف کرنی کا آثار فرمویت یارو تو چھو صحیح وچمت تو چھو صحیح ونن بسیو یوڑ گچت امامت کرن پت ممبر رسول پر وشت یوڑ گچت فاطمہ حس کامن سادن یوڑ گچت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ کامن سادن ام پت آئی جد صبا آئی جد صبا دوبن نکاح کریو حز یا رسول اللہ دوبن نکاح کریو حز یا رسول اللہ دوبن کچ دوبن ز نکاح حز شمی نظرن تل دوبن آخ شی آئیشہ رضی اللہ تعالیٰ نیشی انہرش بیا خل شی موڑ یمیس ناو شی سعود بنت زما زما اس امیس مولیس ناو ام چی ز ہجرت کرمت پنیس خاندار سی یمیس خاندار اس ناو سکران سین کی فریہ علبت نون سکران اس انیس خاندار اس ناو حبش کرم زی ہجرت حبش ال زی ہجرت کرن اور ام پت وقت گو ختم بہرحال اللہ اگر اللہ تعالیٰ بے سات بچ تم سات کرو سر مکر گوڑے معذرت ٹائم چھ واریہ کم بہرحال ٹائم چھ اخر ٹائم واخر دعوانا الحمدللہ رب العالمین.